او، قلعہ نہ چھڑاویں۔ چنڳا۔ ٹھیک، ٹھیک۔ ہاں۔ سنگتی۔ سنگتی۔ ہاں، اڄ وت لئیے طارق جی ویندے سے۔ جیویں۔ تے ماحول تہاکوں ݙکھیندے پئے پورا۔ آہا۔ دریا اٹھا کے ݙکھڑے۔ دریا چنڳے۔ ہاں، اڄ پاݨی اٹھیا کھڑے۔ اے نہ ہو موبائل وچ ونڄ پوے، پاݨی ݙکھے۔ دھیان کرے۔ اڳے ݙیہدا پئے غربت گھر کیتی کھڑی ہے۔ ہاں۔ سنگتی، اے ہن پیٹر ہینڈل مرنے توں بعد اے ٻیڑی ساݙی چلدی ہے۔ ایندے وچ پینا پٹرول، اے لا کے پرو دریائے سندھ دا مناظر تہاݙے سامݨے۔ جی۔ ابھی نیا پانی آیا اس میں۔ نیا؟ ہاں، دیکھ۔ بالکل۔ اے والی شافٹ وچ پکھے والی سٹیندے نے تے بعد چلدے۔ اے لالا، اے پکھے والا پرزا ہے وی۔ اچھا۔ نیچے سینوں تو تے ایندی بریک لڳی پئی ہے۔ اچھا۔ پچھے پکھا ہیٹھ سٹیندے تے چویندے۔ ٹھیک، ٹھیک۔ اے جیویں کار دا سٹیئرنگ نہیں ہوندا، گݙی دا۔ ہاں۔ اے لالا سٹیئرنگ۔ اے پاݨی۔ مڑیسن تاں ٻیڑی مڑسی میری۔ چلسی۔ چلسی۔ ٹھیک، ٹھیک۔ بے شک سئیں۔ اے جھنڈے کیوں لڳے کھڑے ہن لالا؟ جھنڈے نہیں، اے مولا غازی عباس دے علم ہن۔ اچھا۔ ہاں، اے انہاں دے ہی تے ٻیڑی چلدی وی لالا۔ انہاں دے آسرے۔ انہاں دے غازی پاک دے علماں دے سائے تلے ٻیڑی چلدی۔ ہاں سنگت۔ دیکھ۔ سیداں دی نوکری زندگی سوار ݙیسی آ، سیداں دی نوکری زندگی سوار ݙیسی آ۔ 12 اماماں باجھوں، 12 اماماں باجھوں، کوئی نہ پل توں لنگھیسی آ۔ سیداں دی نوکری زندگی سوار ݙیسی آ۔ اللہ سنگتی حال ݙیسو، اے ݙیکھے۔ ہاں۔ نظام راج دریائے سندھ دے علاقے، اے نے سٹیئرنگ تے ٻیڑی تے چڑھدے پئے ہاں، انشاءاللہ۔ تو سارا ماحول ݙکھینے ہاں۔ اے نے سنگر سلمان تے تہاکوں محظوظ کریسن اپݨی سوہݨی آواز نال۔ کا ماحول۔